پری در تگیم پشکا دنیای آپ بہترین قیمتین پشکا کے اودا ذرہ برابر قیامت پشک قیامت جنت جامگ عالم آئی تو کا ذرہ برابر لکا نی داغ نی لکیر نی کسا دس نجتا آئی بندیک سالم آستونک سالم کالر سالم دامن سالم شا گوٹا بغیر تا پھادا سالم ہے یہ دنیا پشک دیرتا اشیار بازا دیرتا گوارتا بازا استعمال ہوتا چاہ آدم علیہ السلام بگرے تہنی منیکتی دورا یہ ہر کسا گوار کتا ای پشک ای پشکا وطی گوار کنو کانا پا زور ڈگارا جتا و آیانی ہنی کبرانی توکا آیانی گوشتو ہڈا ریزا ریزا بیتگا ای پشک بھی وپا ہنی تی گورے منی گورے دگری گورائیں بلے مرچی کے بانداتی شی یکم بندیک بھی سیدھی روتے اما منی مادر مہربان منی مادر عفیفہ منی مادر شفیقہ منی مادر متدینہ منی مادر نمازی منی مادر محترمہ شریفہ اے دنیا پشک درتا دنیا پشک درتا اما اسی تم بانی دوچہ کے مراؤ منہ یک بزرگی قول یاد یاد مولانا حسین احمد مدنی رحمت اللہ علیہ گوشی نمزق دنیانا بتمزیق دیننا فلا دیننا یبقا ولا ما نمزقو گوشی دنیا پشکو درتا ہنی کے زمانہ کا ماں گوشی چتو کا نگائے مانی وطی دین پشکے سالمی بندی کانا چا دین پشکا دیر کنا کو سندگائے ہاں اوڑے دین پشکے بندی کا پچھئے دیر کنے گوشی ہاں دنیا پشک درتا میں لوٹم بدو چا مہرے کنا بابا یہ دنیا پشک درتا دین پشکا بل سالمی نو آئیے بندی کا دیر مکن دنیا پشکا مدوچ منظور چیئے یعنی وطی دینہ دنیا مقابلے مدے وہ دی نمازا کار دنیا واسطہ و المکان ای دنیا دروچ واسطہ دروگ مبان تو دروگ بندے گویا کہ تو دین پشکا در رگا دنیا پشکا دو چگے نماز نکنے گویا تو دین پشکا در رگا دنیا پشکا دو چگے خیانت بکنے گویا کہ تو دین پشکا در رگا دنیا پشکا دو چگے اما تو نازیں کو ڈولو چاپ کنے گویا تو وہ تی دین پشکا چونڈ کنے پا مقراز کیچی چنے وہ تی دنیا پشکا دو چگا ہے اما ہر وقت کہ تو شرک و کفر کنے گویا کہ تو دین پشکا در رگے دنیا پشکا دو چگا ہے تو چکا وہ تی تربیت نہ کنے گویا کہ تو دنیا پشکا دین پشکا در رگے دنیا پشکا دو چگا ہے اما من تی چکا من تی فرزندہ من تی روحانی اولادا من تر یک جستی کنا یہ دنیا پشکارا چتے اما یا پیشتر ہزارہ ملیونہ جنیں گوار کتا ہزارہ ملیونہ مردیں گوارا کتا ولی ای پشک بے وفائیں پشکے آ جنینہ کبرا شتا آئینی ہڈا سڑتا جوانہ کبرا شتا بادشاہاں کبرا شتا وزیران کبرا شتا امیران کبرا شتا نوکران کبرا شتا چاکران کبرا شتا حاکمان کبرا شتا محکومان کبرا شتا غریبان کبرا شتا سیران کبرا شتا گشتگان کبرا شتا اے پشک ہما پشکے کہ رسو آئیں پشکی گوہچ کا سب گوڑا پرچی من تو ہوتی آخرت جامگا پشکا بدرین دنیاے بھی وپائیں پشکا بدوچے یہ باز حیرت ہے بری باز پریشانی ہے بری